des t-shirts magiques. J'ai rejeté, mais la valise me dit yes, et tu es le cynique. I'm not here to be average. I don't want to be average person. I'm not an average person. Je suis average, انا ما بغيتش نكون عدي. غير نقرا غير شي شويه وندبر على ديبلوم على قد الحال وخذيها على قد الحال ورويج على قد الحال وزرالي على قد الحال وصغيره على قد الحال. نو سحابة كنت وجافو كون فيها كبيره كتجي كبيره. فيك فيك سي لو ميم ايفور لي كدير بور غاني ان ديرام ولا ان مليون ديرام. سي لو ميم ايفور لي كدير لي كتريني سوف كو لا ni que traîner à 1000% pour faire 10 fois plus, 100 fois plus. Donc here I am, encore, je me suis remise la tenue et il est 5h d'après-midi d'abord, les cours mazalin tel 7h11. غنمشي عاوتاني نمشي نقول لي هذا مو امبوستحيل واخا ساعه ساعه كترجعني لي شيما القدام ديالي جون فو بلو كلشي مستحيل باذن الله. غنمشي اسكو جو سي فاتيغي وي اسكو الحلق ديالي مشى باسكو خوتنا وجدبنا اي اون ادوني لو 1000% وي اسكو ما كنتش عواله نزيد هاد لي 2 اور وي مي اسكو جو في الفير موت parce que je me suis rendu compte que une habitude rachat kun heka et des habitudes heka qui dit ouais du sachet. Donc I'm not average, encouragez-moi, j'en ai besoin. Qu'est-ce que vous